اور اتھوں پاروں پار سامنے فیصل مسجد بھی نظر اچھنی پئی ہے۔ ماشاءاللہ، کافی نائس ویو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ صبح ہوئی گئی جی، اور نماز واسطے اساں اٹھے ساں، اور پہلی رات سی اج ماڑی گھرا توں باہر، اور نیندر تاں کچھ خاص نہیں پئی، لیکن ٹھیک سی۔ باقی اس صبح نا اسلام آباد نا ویو چیک کرو، اور ہن اساں تیار ہوساں، تیار ہوئی تے پھر اساں اپنی ٹریننگ واسطے جلساں۔ فائنلی تک اساں ہن جی تیار ہوئی گئے آں، تیار ہوئی تے فائنلی اساں تک تیار ہوئی گئے آں جی۔ اور ہن تیار ہوئی تے پھر جلساں، فی الحال ناشتہ کری، ناشتہ کری تے پھر اگے جلساں۔ صبح نا ناشتہ کرساں جی، تک چنے، ایگ ہے اور اے روٹی، باقی اے چاہ وغیرہ لگی ہے۔ ٹھیک ہے، ہن کرساں اساں صبح نا ناشتہ تے پھر اگے جلساں، اپنے بھیناں بھراواں کی نالے نال دساں۔ باقی ساڑا صبح نا ناشتہ ہے تے اساں ہن چاہ تے چھولے تے پرانٹھا۔ ویسے میں کھانی نہ ہونی پرانٹھا، لیکن تے اج چھولے تے پرانٹھا ہے اور ادھر نال ہی ایگ تے پرانٹھا اور اے جوس وی۔ اور اساں ہن کرساں سارے ناشتہ رلی ملی تے۔ باقی اے صبح نا ویو چیک کرو جی، اور ہن اساں جلے آں تک اپنے مشن پر۔ باقی اساں لفٹ چ بہی گئے آں جی، اور ہن اساں جائی رہے آں اپنے ٹریننگ سینٹر۔ ماشاءاللہ، اساں ٹریننگ سینٹر وچ آئی گئے آں اور اے اس نے باہر وچ تکو کتنا مزے نا ویو ہے۔ میں کہیا اپنے بھیناں بھراواں کی چیک کراں، ماشاءاللہ۔ اور اتھوں پاروں پار سامنے فیصل مسجد بھی نظر اچھنی پئی ہے۔ ماشاءاللہ، کافی نائس ویو ہے۔ اساں ٹریننگ سینٹر ہن بہی گئے آں اور ہن ساڑی تھوڑی دیر بعد ٹریننگ سٹارٹ ہوئی جاسی۔ باقی ساڑی ہن جگہ چینج ہوئی گئی، اساں سائیڈ پر گھندی ہے اور اے ٹھیک ہے ساڑے واسطے۔ اور اساں ہن بہی گئے آں، ٹریننگ ساڑی سٹارٹ ہوسی۔ اور اساں ساڑی فرینڈاں بھی نال ہی ہیں۔ تے بس ہن پھر اساں ٹریننگ سٹارٹ ہوسی۔ ٹریننگ ساڑی ہن ختم ہوئی گیا، فی الحال اساں کی ٹی ٹائم ہوئی گیا اور اساں ہن جلساں ٹی پیساں۔ ٹی ٹائم ہوئی گیا اور اساں ہن چاہ پیساں۔ ڈنکن تکو ہے سارا کوئی سسٹم ٹھیک ہے۔ باقی اور بھی کھانا ہے سی، لیکن جس میں خالی چاہ پیساں۔ اور ماشاءاللہ باہر نے ویو بہت زیادہ نائس ہے۔ اور اساں ہن 16 منٹاں پر کلاس وچ بھی جانا ہے، بس 2 منٹ ہن ساڑے کول، چاہ پی تے واپس جلساں۔ ماشاءاللہ صحیح ویو ہے، تکو چیک کرو۔ باقی اساں کی ہن ہوئی گئی ہے بریک، اور اساں ہن بریک کھانا کھاساں۔ اور ہن اساں کھانا کھاساں، کھانا کھائی تے پھر نیکسٹ اگے ساڑی ٹریننگ سٹارٹ ہوسی، نماز وغیرہ پڑھی تے۔ اور ہن اساں تکو ساڑا ڈنر لگی گیا، اساں کھانا کھاساں۔ باقی ساڑے ویر بائی دے کھانا ماشاءاللہ نائس ہے۔ ماشاءاللہ باہر نا کافی مطلب صحیح تو ویو دسی رہیا۔ اساں مسے نماز پڑھی ہے، نماز پڑھی تے 1:48 ہوئی گئے، ہن پھر واپس ساڑی جانا سٹارٹ ہوسی کلاس، اساں ہن جلساں۔ ہن اساں نا واپس ٹی ٹائم ہوئی گیا جی، اور بندے سارے گئے ٹی چاہ پینے۔ اور اے ساڑا ٹیبل ہے۔ فائنلی ساڑی کلاس اوور ہوئی گئی ہے، اے تک فائل وغیرہ اساں کری فری ہوئی گئے آں اور ہن اساں جلساں سدھے ہاسٹل، ہوٹل سٹے کرساں۔ تے باقی موسم کافی زیادہ خراب لگنا پیا وا، لگنا جھڑ پیا تے بارش آئی۔ اور اساں کمرے چ آئی گئے اور چینج کری گئے اور یہ چیزاں رکھساں واپس۔ شام نا ٹائم ہے اور اساں ہن تھوڑی دیر باہر نکلے آں، کلاس فری ہوئی، اساں چلو فریش کرنے آں اپنے دماغے کی۔ باقی تساں بھیناں بھراواں کی باں، گاؤں نی زندگی بڑی چنگی ہے اور شہر نی زندگی چ بندہ تھوڑا مطلب فیڈ اپ ہی ہوئی جانا ہے۔ تے میں تے اپنے گھر کی اج بہت زیادہ یاد کرنی پئی آں، لیکن فی الحال تے اساں جائی رہے آں۔ اے تک واک ہوئی رہی ہے نال ہی۔ اور اساں ہن اتھوں جوس پیساں فریش۔ اور اے تک جوس وغیرہ فریش تیار ہوئی گیا۔ اے تک ساڑا فریش جوس تیار ہوئی گیا جی، اور ہن پیساں اساں، کیونکہ گرمی تھوڑی فیل ہونی ہے۔ موسم ٹھیک ہے لیکن اصل ٹریننگ کینی تھوڑی تے گرمی لگنی سی، باقی موسم تکو جھڑ پین کافی زیادہ۔ اے تک اساں شاپنگ کیتی ہے جی، اے کاپیاں آندیاں تے باقی اے چیزاں آندیاں۔ اور ہن اساں راتی نا کھانا وغیرہ کھاساں۔ اے تک۔ سلاد، چٹنی اور چاول پائے۔ جی۔ باقی اساں ہن کھانا کھاساں، چاول پائی کیتے، ٹھیک ہے، باقی کھانا لگے آ، اور ہن اساں ٹائم ہوئی گیا کھانے نا۔ فریش جوس، صبح نا ناشتہ، چائے۔ اور میں پیساں چاہ۔ اے تک جی ہن چاہ باساں تے پیساں، کیونکہ اج میں چاہ ہی خالی پیساں، پرانٹھا نہ کھانی، کیونکہ کل بہت زیادہ تنگ کیتا سی۔ اے تک لفٹ چ بہی گیا جی، اور ہن جاساں واپس روم وچ، کیونکہ کچھ چیزاں رہی گئیاں، تے اس نی وجہ توں میکی روم وچ واپس جانا پئی گیا۔ اور اے کی وغیرہ روم ہے نہیں، اساں کی کمرہ 205 ملیا، اور ہن اساں جلساں۔ سسٹر نا سب بیگ کنی آندا اور ہن اساں جلساں واپس، اور پھر اساں ہن جلساں اپنے سفر نی سائیڈ۔ اساں اے تک لفٹا پر بہی گئے آں جی، سیڑھیاں پر جائی رہے آں کلاسا پر۔ اور دھپ وغیرہ نکلی ہے۔ امی کی فون کیتا سی ادھر، تے امی آخنے سن ادھر جیہڑا نا بارش ہوئی ہے۔ ماحلہ چ ادھر وی راتی ہوئی ہوسی، لیکن اساں کی پتہ نہیں، اتنا آئیڈیا نہیں، کیونکہ اساں اندر ہی ساں۔ اور اساں او اتھے جاساں اس بلڈنگ وچ۔ اور اساں ہن جلساں بن، اج بیسمنٹ وچ ساڑی کلاس ہوسی، کل سیکنڈ 12 فلور وچ سی اور اج ساڑی بیسمنٹ وچ ہے۔ اور اج ساڑی اتھے کلاس ہوسی، فی الحال کوئی وی نہیں آیا اور اساں فرسٹ آں، سب توں پہلا نمبر آئے آں۔ ساڑا ٹی ٹائم ہوئی گیا جی، ہن اساں تک گرین ٹی پیساں۔ بھائی، کیا ہے، بطخ کا بچہ ہے، کارٹون ہے، اصل میں بطخ نہیں ہے، کارٹون ہے۔ ہن رات نا کھانا کھاساں، ٹھیک ہے، تے باقی اساں اپنی فیملی کی کافی زیادہ مس کری رہے آں، لیکن چلو، ہاں، تے کوئی ٹائم ہے، لیکن اساں کھانا کھائی رہے آں۔ اساں سنٹوریس وچ آئے آں تے اے کچھ ہوئی رہیا سسٹم، تکو شاپنگ۔ جس کیمرے چ اساں ولاگ بنانے آں، اس شاپا چ اساں گھندا سی اور اج گلاس گھنساں۔ سینٹوریس اساں کول پینا سی اور کمرے چ روم ہے، تساں کی پتہ ٹائم گزرنا نہیں، اساں آخیا چلو تھوڑی دیر واسطے باہر آئی جانے آں، کیونکہ ساری دیہاڑ کلاس ہونی ہے اور بندہ پھر تھوڑا فریش ہوئی جانا، اس وجہ اساں باہر آئے آں اور شکر واقعی تھوڑے فریش ہوئی گئے، ورنہ بہت زیادہ گھرا نی یاد آئی رہی سی۔ او تے گل ہے۔ اور ہن ہوئی گئی ہے جی ساڑی واپسی، اساں جساں گھر، اور کافی زیادہ موسم بھی خراب لگنا پیا، ہوا ٹھڈی ٹھڈی جھلی رہی ہے۔ اساں میٹرو پر آئے آں کیونکہ اساں کی ہاسٹل کولوں جانا بالکل میٹرو کول پینا سینٹوریس، تے اس نی وجہ تو پھر اساں آخیا چلو فن فیر واسطے آئی جانے آں، تھوڑا جا انجوائمنٹ ہوئی جاسی۔ تے باقی ہن جساں۔ اور ہن اساں جائی رہے آں جی، کلاساں تیار ہوئی گئے آں۔ چلے آں جی اندر، ساڑی کلاس سٹارٹ ہوسی اور اج کافی موسم خراب ہے، کافی زیادہ گرمی ہے اج اسلام آباد وچ۔ صبح نا ٹائم ہے اور سورج سرے پر چڑھیا۔ ہن اے ساڑی بریک ٹائم ہوئی گیا جی، ہن اساں اے تک قہوہ پیساں تے اے کچھ بریک ٹائم ہوئی گئی کافی۔ لانگ ٹائم 1 ہوئی گیا اور اساں بریک ٹائم ہوئی گیا 2۔ اور اے تک ڈرنک کول کرو جی ماڑا۔ اور اساں ہن کھانا کھاساں۔ باقی اساں ہن رات نا کھانا کھاساں۔ کھانا کھائی رہے آں اور اساں ہن تھوڑی دیر واسطے باہر آئے آں کہ کھانا ہضم ہوئی جائے۔ اور لینے باہر کول ہی آں، کہ زیادہ دور کون جا رہے اساں۔ اور اج ماڑے خیال دیہاڑی کافی زیادہ گرمی پئی ہے، اساں کی اندر فیل نہیں ہویا، لیکن کافی زیادہ گرمی پئی ہے۔ اور کافی زیادہ اپنے گھراں نی وی یاد اچھنی ہے۔ تساں پتہ پنڈاں آلے ولیج لائف کیہا جی ہے اور تے شہر آلی زندگی کیہا جی ہے۔ تے جڑا بندہ گاؤں نا ہونا، او ایڈجسٹ وی اتنا جلدی نہیں ہوئی سکنا شہر آلی زندگی چ، لیکن مجبوری نے تحت مکی رہنا پئی گیا۔ اور ہن ساڑی ٹریننگ ہوئی وی زیادہ دیہاڑے گئی ہے، تے اے ماڑے واسطے بہت بیڈ نیوز ہے۔ اور اک بیڈ اے نیوز وی ہے کہ ماڑی برتھ ڈے وی جڑا نا، اتھی ٹریننگ نے دوران ہی ہوئی جاسی۔ او نو، تے وہاب نی وی برتھ ڈے ماڑے نال ہی سی، اس نی پہلو ہوسی، او وی ٹریننگ نے دوران ہی ہوئی جاسی۔ چلو، ویری سیڈ۔ تے باقی میں اپنے گھرے کی، اپنی فیملی سارے کی بہت زیادہ مس کرنی آں، اور مکی اس طرح فیل ہونا کہ پردیس وچ جیڑے بندے نے، او واقعی تاں ہی اپسیٹ ہونے نے، ساڑے شوقاں نا ولاگ اسے وجہ تو تکنے کہ اپنے علاقے کی جدوں تکنے تے دل خوش ہوئی جانا۔ اے گل سچ ہے۔ اور اے میں آپو اتھے آئی آں اسلام آباد تک ٹریننگ کری رہی آں تے مکی اندازہ ہوئی گیا۔ تے چلو، باقی ہن اساں اے پھرساں ٹرساں تھوڑے جے اتھی نال ہی، کیونکہ کھانا مسے کھایا اور ہضم تاں ہی ہوسی۔ باقی گھنساں میں ڈرنک۔ السلام علیکم۔ پرائس کتنے ہو گئے جی؟ ٹھیک ہو گیا۔ یہ میٹرو اسٹیشن ہے جی، اے تک۔ اور اساں بس اتھے ہی ارد گرد ہی واک کرنے آں، زیادہ دور کون جانے آں، کیونکہ نواں ایریا اسلام آباد ہے اور اساں بھلی جاں تے پھر کتھے جاں، اے وی سسٹم ہے۔ تے اس نی وجہ تو اساں زیادہ واک کون کرنے آں، کول کال ہی۔ کال ہی واک کری رہے آں اور اے نال ڈرنک چاہیے کندا، ڈرنک پیساں، کیا کریے۔ اور اے سائیکلاں وغیرہ لگی ہیں، مارکیٹاں وی تھوڑیاں جیاں ہیں نال۔ ہن چیزاں کنیاں نے، کیونکہ دن اساں ایکسٹرا رہنا پئی گیا اور شیمپو وغیرہ اساں کون آندا سی، اے چیزاں کنیاں۔ اتھے آنے کوئی چکن شوارما جیہڑا بہت مشہور ہے اور اتھوں اساں ہن کنساں ہے تاں۔ اے تک بھائی شورما تیار کری رہے جی، اور پہلی بھی باری کھاساں، تکنے آں۔ شوارما سب تو زیادہ کھائی رہے، پچھی رہے۔ اس میں آپ وہ تکہ ڈال دیں۔ فائنلی ساڑا شوارما تیار ہوئی گیا جی۔ کیا سی ناں جی؟ شوارما۔ می ناں ہی کونی اچھنا جی۔ لیکن میں سنتا سی ناں کافی کہ کافی شوق ہے بندے کھانے نا۔ اور اساں وی ٹرائی کرساں۔ اے ساڑا تیار ہوئی گیا۔ اے لو۔ اے تک اساں چائی کندے، ہن اساں جساں روم وچ۔ ضرورت نیاں چیزاں چائی کندیاں۔ تے ہن اساں سدھے اپنے روم وچ لگے جساں، روم وچ جلی نماز پڑھساں، نماز پڑھی تے پھر آرام نال کھاساں۔ اساں ہن روم وچ آئی گئے آں، اے تک شورما کنی آندا سی، ہن آرام نال بہی تے کھاساں تے بس اتھی اندرے بہساں تے پھر سویرے اپنی کلاسے لگے جاساں۔ بس اے دیہاڑے ایہہ کچھ ہی سسٹم ہے، تے اس نی وجہ تو کوئی زیادہ ولاگ اپلوڈ نہ کری رہے۔ تے انشاءاللہ اپنے گاؤں جائی تے انشاءاللہ اپنے بھیناں بھراواں کی مزید اپڈیٹ دیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تک اساں ہن آئی گئے آں جی بن ہوٹل اچ اور صبح نا ناشتہ کرساں۔ ناشتہ کری تے پھر تساں اپنی سائیڈ ادھر جوس، پرانٹھے، چیزاں کافی ہن۔ اور اے میں خالی چاہ پیساں، چاہ پی۔ فائنلی اے تک اساں جی ریڈی ہوئی گئے آں اور ہن اساں جساں، اے تک تیار ہوئی گئے آں اور فائل چاساں، فائل چائی تے پھر جساں اساں اپنی کلاس آلی سائیڈ۔ اور اے ساڑا ہوٹل ہے، تے اساں سٹے کیتی ہے۔ اے تک فائل وغیرہ چائی کندی اور اساں ریڈی ہوئی گئے آں، ریڈی تے ہن اساں جساں۔ اساں تک ریڈی ہوئی گئے آں، فائل چائی کندی اور اساں ہن جساں۔ صبح نا ٹائم ہے جی، اور سورج تو کتنا تیز نکلیا، ماڑے خیال چ اج گرمی کافی زیادہ تیز ہے۔ باقی اساں ہن جلے آں، اپنی کلاساں جائی رہے آں۔ تے اے تک میٹرو وغیرہ جائی رہے آں۔ اور روز اساں اتھوں چڑھی تے جانے آں جی۔ ڈیلی اساں کی اتھوں جانا پینا، کیونکہ ساڑی کلاس سٹارٹ ہوسی اتھوں دی۔ بلڈنگ تاں اساں دسی ہی ہے۔ اج کافی زیادہ گرمی فیل ہونی پئی ہے، لیکن اساں کی اتھا آفس وچ اندر جانا گرمی فیل نہیں ہونی، کیونکہ اے سی وغیرہ لگے ہوسن۔ اور اساں نی بلڈنگ آئی گئی جی، اساں او اپر جاساں۔ اور اساں نا ہن ٹی ٹائم ہوئی گیا جی، 11 ہوئی گئے نے، اساں ہن چاہ پیساں تے نال بریڈ وغیرہ کھاساں۔ ہن ساڑا کھانے نا ٹائم ہوئی گیا اور اساں ہن کھاساں، باقی سارے یہ بریک ہوئی ہے۔ کھائی رہے آں اساں جی، اور تکو نا ڈرنک اساں ہن لاسٹ پر آندی ہے، کیا کریے، کافی زیادہ بندے سن، اساں چلو لاسٹ پر ہی چلسی۔ ہن ڈرنک پی تے پھر ماڑے خیال اچ اجے گھنٹے نی ہے بریک، ادھے گھنٹے نی آئی تھنک ہے، تے پھر سٹارٹ ہو جاسی کلاس ساڑی واپس۔ تساں امرود کھانے پے، کلاس وغیرہ ساری ختم ہوئی ہے۔ اساں چلو ایک بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی آ تکو میں پیکنگ اپنی سٹارٹ کری کندی ہے اور اج ماڑے خیال اچ واپس جساں گھر آلی سائیڈ، تیاری کرساں کیونکہ فرائیڈے ہے اور اے تک چیزاں وغیرہ کپڑے، اج آخری دیہاڑا کلاس ہوسی، کلاس ہوئی تے پھر اساں پیکنگ سٹارٹ کری رہی ہے تے پھر گھر آلی سائیڈ جساں اور اے چیزاں سمیٹساں وغیرہ۔ فائنلی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، ماڑی پیکنگ سٹارٹ ہوئی گئی ہے، لیکن اجے میں کلاس کنے جاساں، کیونکہ اجے کلاساں نا ٹائم ہوسی، تیار ہوساں، تیار ہوئی کلاس کنساں۔ باقی اے چیزاں کچھ پیک کری اوڑیاں اور کچھ شوز رہی گئے، پاسے اے چیزاں رہی گئیاں۔ تے سب دعا کرنی ہے کہ اج میں اپنے گھر پہنچی جاں فائنلی۔ اور ساڑے وہاب نی اج 26 تاریخ ہے، برتھ ڈے بھی ہے۔ اور تکنے آں کہ پہنچنے آں کہ نہیں، کیا کوئی سسٹم ہونا۔ تو تیار ہوئی گئے اور ہن اساں جساں جی اپنے مشن پر۔ اے تک بکاں چائی کنساں۔ ہاں، ہن اساں جلے آں بس۔ اور اے تک اساں تیار ہوئی گئے آں جی، اور اے بکاں وغیرہ چائی کنیاں اور اساں ہن جساں۔ باہر نے ویو سائن اس طرح ہی ہے جی۔ فی الحال ایہہ کچھ تکنے آں، روز اتھوں ہی جانے آں، تے اپنے بھیناں بھراواں کی ایہہ کچھ دسنے آں۔ بھوک تنگ آئی گئی، گھر آئی مس کرنی پیاں۔ ہن اساں بریک ہوئی گیا جی، اساں کھان پین۔ میرا بی پی ہو گیا یار، اسی پر۔ بینک چھٹی ہوئی اور اساں تیاری ہوئی گئی ہے واپسی۔ اساں ہن میٹرو نا انتظار کری رہے ہاں، او پار۔ ہن ساڑی واپسی ہوئی گئی، اساں اتھوں ٹیکسی کیتی، ٹیکسی کری پھر ڈڈیال نی گڈی بہنا اساں۔ اساں گھر جانے پے ہاں اور موسم تھوڑا کافی خراب ہے، جھڑ وغیرہ پے ہوئے نے۔ تے اے تک اساں ہن تیار اور بسترا چائی کندا اور ٹھڈی ٹھڈی ہوا چلی رہی ہے فی الحال۔ اور اساں کھلتے ہاں، گڈی کی پانی پائی رہے، اس نی وجہ تو۔ ماشاءاللہ جی، بڑی سوہنی لائٹنگ ہوئی ہے۔ اے ہوٹل ہن کوئی، آئی تھنک، مارکیٹ ہے وغیرہ۔ اور نیرا پینا پیا اور اساں جائی رہے ہیں جی باہر۔ فائنلی اساں ڈڈیال وچ آئی گئے ہاں، الحمدللہ، لیکن کافی زیادہ بارش لگی ہے، موسم خراب ہے۔ فائنلی شکر الحمدللہ اساں ڈڈیال آئی گئے ہاں اور کافی زیادہ بارش لگی ہے۔ فی الحال رکی گئی ہے، موقع لگا تے اس نے ملے ہاں گھر۔ شکر الحمدللہ اساں گھر آئی گئے ہاں۔